السلام عليكم ورحمة الله وبركاته. قلنا وقا خبير التنمية البشرية 15 ساعة يوميا هم قري خذون كتب فجي كتبين بجنوتك كم معاني نلاقي بنا كم فائدة نلاقي just do it بنا هم قرو لما عليه السلام رد خليفة دي فرد الدنيا نت كما قال الله فإذا فرغت فانصب. الله تبارك وتعالى الدنيا رامولي نتزيد فاديو جيوغوني كي الله رهد إقباله الله هم قرو يا هندي لقو تسلسل دنيا هم فرقي الله رحم فرقي دنيا رحم فائدة بون نتاك فادي بون نتاكو كما قال الله واعبد ربك حتى يأتيك اليقين. الله يبعد قروي لين موت عيفان تلاجر موضوع كيب وينك يعني واصل التقدم مو ميكازاتك أثر حاليو عبروت تو هميان استمرار ساعت قرتك ترى الله بعد هون كيرو كنا فريبو فتدين قريبي ديان بيشي فصن الله رحسي كما قال عليه الصلاة والسلام أحب الأعمال إلى الله أدومها وإن قل. الله رد عملهم بيشي فصن فتدين استمرار الساعة دوام الساعة قريبي بيشي فصن حامين هموليو أرى هم مزود جدين الدولة شتنا إبليس أردتور جدي أردتور سيريس إيته أرى الدنيا يعني نوابرا قلتلتي الله ليرو قسم هيروه قال ربي فبعزتك لأغوينهم أجمعين فتزن راي كافلة تطفلهم إتر مقصد دي كي ترفوت جهنم النزاب الله بكلين أت الله وقو إنسان الله يه هونو طريقة لير الله هدايد ما قليو ده استهدوني أهديكم أحيانا إنسان قلت مصيبتك كلا قرد مصيبتك كلا أو هوني كم رزاقه غانا قشت أو خد فيه تدلهم مدي دالي دي تو إنساني بهدت فلي أشتنا تقشود كيسو قرنا فريبي يا مانيش بالله رهد زرقو الله حاسي زرقوي مانيش بنوصفري بالله تيا بالله حاسي صدقة قوري بو مانيش بيا قم محاضرات كلفوني بو مانيش بيا قم رسا زره اختيار قوري بي أشتنا نيكي قوري بو نافاري ورا كيرتو مثلا مانيش برودا عبادتي نما حماس تولي ديبو مونو هبو ده عجلوتي 11 ركعت درو فرين دالا طول تو مانيش با جاگر راحت فجه حل فجه فورو فجه تشو طفشاگي ولكن مانيش بيزدي تين راحت الدوله فتدين فتو بصر ما هدون واسطو هدون سوافطو نيوتو فتدين تجديدتو شاتني فتدين دكفتو مانيش غاب ارغو مانيش حماس غدو حد دو دين مده ختن ديم ولكن مانيش بزدي يوميا نسيارا دوسيارا فاسفتا زد تورم فارت تورن زوديوري بتو بصر هدون سواف نليتو مانيش بتنو فتبر نو يعني نيوتو ما سوافاتو فتبر مانيش باي شاتني مانيش بتو دوكا هاتو تهندلا مثلا صدقه دي بشت حماس غرزه هم زيدون اسب بجند فالي الدين اردين سنتا غولي زاغو مانيش بتو تفتين دشتيا فاشتيا زترم فرت ترن ديتو عمل كان الله حاسب بيشو فصنا الشيل فتين غرديان الله مثلا مانش روز راكر فتين الدين بعد راكيم خد دين بعد ورانوغي حميان يريد فالي مانيش باي تو يوم الاثنين خميس هنلن لدتو 10 دينوتو شهريا الله رد عمل يعني فصنا الشيل هموليو صلى الله عليه وسلم لن يمل الله حتى تملوا يعني الله تو عملوا توارا تو زيتون فانطفشنوا يا كان حام مده اتون فن الله تو طفشنوا ابو توارا تو طفش اگيغوني كحاميا نارغت بن هونيكي الله تيو ارغم نلاگيبو. صلوا على من اوتي بجوامع الكلم احب الاعمال الى الله ادومها وان قل عمل بيشي الله حاسفوسون زندگي بصر مورفان غرت تعبيد على طول دوام ديوره هموليو ان الله رد بيشي فوسون حديثي با اون زدي دنيا ما بلا مدي طبق قله دنيا ما بيشي سمانش كامياب بوده فتدين دوام ده على طول هموليو سترم فرترن قليو مانشبا اخير زير مانشبا كاميابو معلم بني فره مانشبا ناجحو اما زنني كاير حماس غوريو هوتدين غوريو زاغوي مانشبر كامياب نو الله تبارك وتعالى يهدي ان الشيطان لكم عدو بندر زانا ددي شتنا هدي با هميشه زندگي بسجا تمہارا باپ آدم اور جنت تنا ليلتي تمہارا الله دشمن يعني كان خبرنا ان الشيطان لكم عدو فاتخذوه عدوا يعني امر يعني خبر ديا شتنا هدي تمہارا الله دشمن الشيل ان الشيطان لكم عدو فاتخذوه عدوا امر کی گجو يا الله تمہارا يو شتنا ر دشمن رکھو تمہارا شتنا ر دشمن تاجو ایتے دشمن کافر ردو بنا مسلمانن نو مثلا تمہارا کافر بنانا فارنکی شرکت فالا تسابو ایتر تو استراتیجی آسی ایتر هم ایتر تو جنود آسی ایتر هم ایتر غرات آسی ایتر کسل نگوری ایتر رد الله تو ایتر نفارنکی ایتر استراتیجی شروع تو که تمہارا کافر بنا تسابو نفارنکی
তোমারে শিরিকত ফালাতে চাইবো ন পারে নাকি কবিরা গুণাত ফালাতে চাইবো তোমার তো তবা করতে দুঃখ ফান ইয়ানো ন পারে নাকি সগিরা গুণা হতডিল্লা আছে এডে ফালাতে চাইবো কি আল্লাহ সগিরা গুণালে ডরত ফালা দিবল্লা তোমারে ইয়ানো না পারে নাকি মাকরুহত ফালাতে চাইবো ইয়ানো না পারে নাকি খিলাফ আলাউলা হদুন উলামা কলে জায়েজ দিয়ে হদুন জায়েজ ন দেন লা হদুন আসদিনত ফালাতে চাইবো ইয়ানো ন পারে নাকি এবে মুবাহাতত ফালাতে চাইবো বল কালা সে হারাম নয় সাফারে বল কালাই ফারে হারাম নয় তাস কালা ফারে مثلا جوال ما لعب وكل كلا فاري برانا فاري نكي او حرام نوي مباحات مثلا تودو دنيا توار الله جن موضع بنايه يا برا فوري موضع غرا فوري سافوري كلا فوري نلا فوري والله بالله جدي این همین جدي توار بعد تو مشغول غري فاله دوله تو تونو كچو تو شتن بنا فاري نكي حرام تفاله توار مباحات نتفاله تسابو عادي گنت اینو تو نفرنی کی سنت لور ٹھانا ٹھانی گریبو واجبات فلا واجبات له سنت لور ٹھانا ٹھانی گریبو اینو نفرنی کی তোমার ফজিলতর হাম আছে দে ইনো তো দূর করি গুরাগার হাম গরাত দিব মাথান রোজার মধ্যে তারাবিহের ওয়াক্তের মধ্যে তোমার মাথান কিতাব ফরিগো না কিতাব ফদ সোয়াফ কর কিতাব ফরাই নদ সোয়াফর হাম ননি ইয়া উত্তর তারাবিহ ফলে টাইম ফলাই আই রমাদান মে কিতাব ফতাম তাকাফাল্লাহ هندلا شتنا ele mor ibarto doddo fani lore duka ditabo aw hono torika lore duka ditabo be torerino dibo arer diddole شتنري ورم بجنم برسانو برشلونه مثلا مباراه مده 79% نسبه الاستحواذ يعني نورماني كيده ريال مدريد 21% يعني نورماني فريق بيه بول ات تنگ كلا تكدي يعني وترفعت الدنو ده بولي بي تركزت الدنو دي هنلوي هل نسبه الاستحواذ با فند برستيشن كلا دهدي غونر بول بيسان ريدي اشلي يا آرا رشتن نسبة الاستحواذ هدورين كان رهي سمنوغري قال الله في كتابه استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله آرا داما كان رشتن كالا تاكي إكا كالدنيا ما مشغول غرات تاكي زن لفجي تهند لغوري يتر جنود زن لفجين لغوري استحوذ عليهم الشيطان كي الله يتر مقصد فأنساهم ذكر الله الله ذكر أذكار ذكر مدى شامل بجنا بعدت نواز دوا قرآن صدق بجنين فرافلا بالله كل حاليتي آرا استحواذ غري ركي اجانو يا دنيا مدويدي آل عمران بوتتوي بالله دوا ما قد اني اعيذها بك يبا مريم عليه السلام وذريتها من الشيطان الرجيم يا الله انا تفانا سراي يبا الليو يبا الذريه الليو بو عيسى عليه السلام يبا مريم عليه السلام ات الله رسول صلى الله عليه وسلم شتنيبا نواسط الدول الدو اعوذ بالله من الشيطان الرجيم فريكا تمبر تفل قتوي اساسي هندنا عرف وندريو اعوذ بالله من الشيطان الرجيم هلا دو كل شيء كيوم نزان الدولة عرفوا ريري ترفو ديم نفث ديم طلع الموضوع هذا الشيء أحب الأعمال أدومها وإن قل عمل الله رده بشي فصان فتدين قردين هموليو أطلع أركان كعلماء قرام كهتا تو عمل قبوليدين كنغرت فبده تو تزودي عمليان مدالا طول عصو دولي فصمش ناس فريو رب بريري ديازار إيه كتنو يعني على طول عمليان ما تطبر غرازان نكي ما نتفي سورين قبولات ديان يعني علامات بولي الله واخر دعوانا ان الحمد لله رب العالمين.